گورنمنٹ نرسنگ کالج تربت میں میڈیکل سے متعلق ماڈلز کی نمائش کا اہتمام کیا گیا، جس میں طلبات نے اپنے اپنے اسٹالز پر رکھے گئے ماڈلز کی تفصیلی پریزنٹیشن مہمانوں کے سامنے پیش کی۔ تقریب کے اختتام پر طلبات میں اسناد تقسیم کیے گئے اور مہمانوں کو یادگاری شیلڈز پیش کی گئیں۔ اس موقع پر طلبات اور پرنسپل مہر النساء بلوچ نے وش نیوز کو بتایا کہ مئے مرچیگیں استیں ماڈل پریزنٹیشن ءِ مقصد اے بوتا کہ ما استیں کمیونٹی ءَ را اور اسٹوڈنٹ ءَ را اور ہرچی کہ مئے مردم استاں، ایشان ءَ بزاں ہیلتھ ءِ بارہ ءَ اویئرنس برسیت۔ اور اے جیسا کہ ماڈل پریزنٹیشن کہ اسٹوڈنٹ کننت، دومی مئے مقصد ایش انت کہ ایشان چہ اسٹوڈنٹ سک باز چیز سیکھنت۔ ایگزام ءِ حوالہ بھی ایشانی پریپریشن بیت اور ایشان کہ وت کناں اور ایشان وت پدا پریزنٹ کناں، ایشان منی کل بہ بیال بھی نہ کننت۔ اور سیمی کہ ما کمیونٹی ءَ را کہ ما اے اویئرنس سیشن ءَ کہ چلائیناں، ایشان چہ مئے ہما کمیونٹی وتی ہیلتھ ءِ بارہ ءَ بازیں چیزے ءَ چہ سرپد بیت۔ سر، ما اولی گپ ءَ بدیاں کہ یک انسٹیٹیوٹ ءَ پچیں، یک مطلب یک گورنمنٹ ادارہ ءَ کہ ادا مطلب سہولیت ہچ چیز نیست نہیں۔ یکی تو مسئلہ ہمیش کہ آپ ءِ گیں، مطلب آپ جو ہستیں انسان ءِ مطلب ضرورت چیز ہے کہ ادا آپ نہیں پہ ورگ ءِ واسطہ۔ و دومی جو ہستیں لین نیست ہیں، مطلب اسٹوڈنٹ ہاسٹل ءَ نشتگاں، مطلب وانگ چیزے چیا چی، مطلب لین بجلی نیست ہیں، مطلب ایشانی متاثر بوگاں، ایشانی وانگ چیز نہ بوگاں ہیں۔ اور دومی جو ہستیں مئے کرا ٹیچرزانی بھی کمی ہے کہ مطلب یک سرکاری ادارہ ہے کہ تو کو باید گورنمنٹ ٹیچرز بھی بیت ہیں، گورنمنٹ ٹیچرز ہستیں مئے کرا چار ہیں، باقی درست پرائیویٹ ٹیچر ہیں۔ پرائیویٹ ٹیچر ہیں پدا بھی پرائیویٹ ٹیچرانی جو ہستیں فیس بھی اسٹوڈنٹانی سرا ہیں۔ اسٹوڈنٹس اور پرنسپل نے کالج کے مسائل سے متعلق بتایا کہ نرسنگ کالج میں کلاسز 4 سال قبل شروع ہوئی ہیں۔ کالج کی اب تک اپنی بلڈنگ نہیں ہے۔ دوسری جانب کالج میں بجلی بل کی مد میں بجٹ نہ ہونے سے واپڈا بجلی کنکشن کاٹ دیتی ہے، جس سے بجلی اور پانی کا بحران پیدا ہوتا ہے۔ انہوں نے مطالبہ کیا ہے کہ بجلی بل کی ادائیگی، پانی کا کنکشن، ٹرانسپورٹ اور کالج کو سولر سسٹم کی فراہمی یقینی بنائی جائے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔